راہ نیما انچو ہمرا گوما رمبین نبی راہ نیما انچو ہمرا گوما رمبین نبی وحد لاہتے گاما دورن ہنگا گوازین نبی وحد لاہتے گاما دورن ہنگا گوازین نبی و بیاوتی اوستائیں عمرے در پہ باوٹی کنے بیاوتی اوستائیں عمرے در پہ باوٹی کنے شہر ڈکالی اگب تک روگنو بینگ نبی آڈہو یاترا سہ زباریں بوہیا آڈہوریں تک یاترا سہ زباریں بویا میلبو انترانگو نوکیں کے صحیح مینگ نبی میلبو نوکیں کے صحیح مینگ نبی و زندگی بوان اور رچانت یکوڑا زندگی ہوں آپ بوان اور رچانت یکوڑا میگو تیوشکیں تماہاں وحد بادینگ نبی و تو منا کے دوست بے من دل جنا پرچا بگوش تو منا کے دوست بے من دل جنا پرچا بگوش دل منی نازر کی چیزیں گوما رنجی نگ نبی ہو ما اساق پا موسما قربانی عیدے بتگیں ما اساق پا موسما قربانی عیدے بتگیں روچ ما ذاتا میں واسطہ اجبا کے زینگ نبی راہ نیما انچو امرا انچو رمبی نگ نبی وحد لاتے گاما دورن ہنگا گوازے نگ نبی وحد لاتے گاما دورن ہنگا گوازے نگ نبی ہسٹری میکر بلوچی